مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا البرنامج الأكاديمي، أي البرنامج العالمي لتعلم اللغة الفرنسية، وبرنامج جديد جدا يمكنكم أن تتعلموا عبره اللغة الفرنسية بطريقة سهلة وبسيطة جدا. إذا نحن في قائمة الحوارات بالفرنسية مع الترجمة dialogue en français المستوى الأول niveau A1 الدرس الخامس أو بالأحرى الحوار الخامس. إذا سأحاول أن أدخل مباشرة في الحوار. إذا السيد سعيد يقول je vais faire أي سأقوم une sieste بقيلولة، أو سأقوم بأخذ قيلولة. سأقوم بأخذ قيلولة. Je vais faire une sieste. Je vais faire une sieste. Je vais faire أي سأقوم أو سأفعل بعد قليل أو للتو. سأقوم للتو. إذا قلنا je vais faire سأقوم أو سأفعل للتو، أي بعد لحظات قليلة. je vais faire سأقوم أو سأفعل. une sieste قيلولة. إذا سأقوم بأخذ قيلولة هي الترجمة العامة للجملة. إذا je vais faire une sieste. je vais faire une sieste. إذا السيدة نانسي وهي مضيفة في فندق ستقول له vous devez débrancher le téléphone. vous devez يجب عليكم. يمكن نقول يجب عليك إن كان التكلم مع شخص بأسلوب الأدب. débrancher فصل le téléphone الهاتف. إذا يجب عليكم. إذا كنت تريد أن تقوم بقيلولة أو تأخذ قيلولة فيجب عليك فصل الهاتف. vous devez يجب عليكم. tu dois يجب عليك. vous devez يجب عليكم. débrancher le téléphone فصل الهاتف. إذا يمكن نقول tu dois إذا أردنا أن نقول يجب عليك. tu dois débrancher le téléphone. يجب عليك أن تفصل الهاتف. ونستعمل tu عندما نتكلم مع المفرد، ولكن في الفرنسي نستعمل tu عندما نتكلم مع المفرد صديق، زوج، زوجة، أخ. إذن شخص قريب لك. أما بالنسبة ل vous devez أي الجمع يستعمل عندما يكون الشخص غريب عنك. إذن vous devez débrancher هي فصل، تفصل الهاتف. le téléphone. vous devez débrancher le téléphone. السيد سعيد سيقول إنها فكرة جيدة. c'est une bonne idée. c'est une bonne idée. إنها فكرة جيدة. c'est une bonne idée. c'est une bonne idée. إذن إنها فكرة جيدة. إذا قلنا c'est une idée إنها فكرة. إنها فكرة. وبون جيدة. bonne جيدة. c'est une bonne idée. c'est une bonne idée. حاولوا أن تعيدوا معي. c'est une bonne idée. c'est une bonne idée إنها فكرة جيدة. voulez-vous que je vous réveille dans une heure? voulez-vous que je vous réveille dans une heure؟ هل تريدني أن أوقظك خلال ساعة؟ voulez-vous هل تريدون كأسلوب للأدب. voulez-vous
أتريدون يمكن أن نقول أتريدون أن أوقظكم أتريدون أن أوقظكم خلال ساعة. Voulez-vous أتريدون Voulez-vous que je vous réveille que je vous réveille أن أوقظكم Voulez-vous que je vous réveille dans une heure أتريدون أن أوقظكم خلال ساعة dans une heure أي أن تمر ساعة وأوقظكم. حاولوا أن تعيدوا معي الآن. Voulez-vous que je vous réveille dans une heure Voulez-vous que je vous réveille dans une heure أتريدون أن أوقظكم خلال ساعة. إذن السيد سعيد سيرد Non, merci, permettez-moi de dormir jusqu'à ce que je me lève. Non, merci. Non, merci. لا, شكرا. Non, merci. Non, merci. Permettez-moi. Permettez-moi. أي اسمحوا لي de dormir. إذن هنا سنقول دعيني de dormir أنام jusqu'à حتى ce que je me lève أستيقظ. إذن هنا permettez-moi اسمحوا لي permettez-moi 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 de dormir اسمحوا لي أن أنام ولكن هنا دعيني أنام أو دعوني أنام jusqu'à ce que je me lève حتى أستيقظ jusqu'à حتى إذن non merci permettez-moi de dormir jusqu'à ce que je me lève jusqu'à ce que je me lève je commencerai le dîner à 6 heures سأبدأ العشاء je commencerai le dîner je commencerai إذن في المستقبل سأبدأ الفعل commencer يبدأ إذن je commencerai سأبدأ le dîner العشاء الساعة 6 أو على الساعة 6 مساء je commencerai le dîner à 6 heures في العادة يكتبون عفوا 18 heures 6 مساء هي 18 heures je commencerai le dîner à 18 heures سأبدأ العشاء الساعة 6 مساء إذن je commencerai le dîner سأبدأ العشاء je commencerai سأبدأ سأبدأ السيد سعيد يقول d'accord je pense أي d'accord أنا متفق أو حسنا je pense أعتقد que je serai أنني سأكون que je serai réveillé مستيقظا d'ici là في ذلك الوقت يمكن نقول في ذلك الوقت إذن حسنا d'accord حسنا je pense أعتقد que أنني je serai سأكون réveillé مستيقظا je serai réveillé d'ici là في ذلك الوقت d'accord je pense que je serai réveillé d'ici là إذن je pense أعتقد je pense عندما نريد أن نقول أعتقد نقول je pense je serai réveillé سأكون مستيقظا je serai réveillé d'accord je pense que je serai réveillé d'ici là d'accord je pense que je serai réveillé d'ici là حسنا أعتقد أنني سأكون مستيقظا في ذلك الوقت الموظفة في الفندق تقول sinon votre nez vous réveillera sinon وإلا إذا قلنا non تعني لا
sinon وإلا votre nez le nez هو الأنف votre nez أنفك إذن وإلا فإن أنفك vous réveillera سوف يوقظك إذن vous réveillera سوف يوقظك أو سيوقظك vous réveillera إذن sinon votre nez vous réveillera لأنه سيشم رائحة العشاء وسيوقظه إذن sinon وإلا sinon votre nez vous réveillera وإلا فإن أنفك سوف يوقظك vous voulez dire أتريدين أن تقولي أو أتريدون أن تقولوا الترجمة الحرفية vous voulez dire أتريدون أن تقولوا يتكلم معها بأسلوب الاحترام que je vais sentir أنني سأشم je vais sentir سأشم رائحة la cuisine alimentaire إذن طهي الطعام vous voulez dire que je vais sentir la cuisine alimentaire تقصدين أنني سأشم رائحة طهي الطعام vous voulez dire أتريدين أن تقولي أو تقصدين عندما يقول الفرنسيون vous voulez dire فإنهم يريدون أن يقولوا تقصدين أو تقصدون بالمعنى الأصح que je vais sentir أنني سأشم رائحة je vais sentir أنني سأشم طهي الطعام أو رائحة طهي الطعام la cuisine alimentaire إذن هي ترد vous pourriez يمكنكم أو يمكنك même حتى rêver أن تحلم de dîner بالعشاء إذن vous pourriez يمكنكم vous pourriez يمكنكم إذن يمكن même حتى rêver أن تحلم أو تحلم de dîner بالعشاء أو بأنك تتعشى أو بأنك تتناول وجبة العشاء يمكنكم حتى أن تحلموا بالعشاء vous pourriez même rêver de dîner vous pourriez تستطيعون أو يمكنكم vous pourriez même rêver de dîner le dîner وجبة العشاء je ne pense pas يرد سيد سعيد لا أعتقد je ne pense pas إذا قلنا je ne pense pas فنحن نقول لا أعتقد que je vais rêver أنني سأحلم que je vais rêver de rien بأي شيء je suis vraiment أنا حقا fatigué متعب je ne pense pas que je vais rêver de rien je suis vraiment fatigué je ne pense pas لا أعتقد إذا قلنا je ne pense pas فنحن نقول لا أعتقد que je vais rêver de rien أنني سأحلم je vais rêver de rien بأي شيء je suis vraiment fatigué أنا متعب حقا إذن je ne pense pas que je vais rêver de rien je suis vraiment fatigué je ne pense pas لا أعتقد je suis vraiment fatigué je suis vraiment fatigué أنا متعب حقا إذن je ne pense pas que je vais rêver de rien je suis vraiment fatigué أعيدوا معي je ne pense pas que je vais rêver de rien je suis vraiment fatigué إذن ستقول له هي بدورها bonne sieste
قيلولة جيدة. إذن بون سيست. بون سيست. بون سيست. إذن سأحاول أن أطرح السؤال الآن. إذا أردنا أن نقول لا أعتقد، ماذا سنقول؟ إذا أردنا أن نقول لا أعتقد، ماذا سنقول؟ لا أعتقد. إذا قلنا sinon، ماذا تعني باللغة العربية؟ sinon. sinon ماذا تعني باللغة العربية؟ حاولوا أن تجيبوا على السؤالين، وحاولوا أن تشاهدوا جميع فيديوهات البرنامج الأكاديمي. يمكنكم الضغط على الرابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، وستجدون جميع فيديوهات برنامج الأكاديمي. وأيضا ستجدون تطبيقات. الآن تجدون تطبيق القواعد، وإن شاء الله بعد أيام ستجدون جميع التطبيقات إن شاء الله بإذن الله. وحاولوا أيضا أن تشاهدوا الفيديوهات وهي مكتوبة في رابط التطبيق وهو فرونسي فاسيل. أيضا ستجدون الرابط في خانة الوصف أو في خانة التعليق. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.